علنا ندو حدقي علنا ندو حدقي تاريخ جبنا وحسبلني علنا ندو تاريخ نقول تحملني تاريخنا تاريخي ودو تقول عيد لما نصور نحدث الحيد اجي كنا نقدم شمنا زيت مرزعين ملي شفادة يحضر عنه ما تقولي سلام تخطيت مرب تي في كم يتخونوا لو مع انت حجر زبالة كابنا التاريخ قدلي يزنا لكم مسينا لنا سناي مكتتال عبلوكو تراخيبنا بليتنال كورنيل كبروم عند مكال كاب مزحف مفز امتا عب مفارق سبعتات حزب سمرا بوعو هاجراوي وني معبالتات قدلنات نت زكتات للو زنبر اواني نيرو ابتك زيتي نابتقادلو حرنت ارترايخون حزباو حيلتات زوح الزنبر من اسي بزحي سلزنبرو بفلاي اب حزباو حيلتات اب كتما كوينكم كتسرحيكم ناشتيكم كنتال بلعكم مسو زبهاللو اواني نيرو اتمن اسيكا لعول ناي مقدال دليت سلزنبرو عبز تبهلو نتفت يساتف نبره كم بزحات ناي تقزيتي من اسيات اسمرا دما انا يوسف حسن ود ممهرن رقيا صالحن ابحانت وهيو توديبنا كنسرح جمرنا سلستينا اب اسمرا مودوشتو دك غزاو تخوينا بحدينا عبينا ጊዜቲ ስርዓት ደርግ ሰዓታት እቶኦቶ አዊጁ ስለዝነበረ ተቀማጣይ አስመራ ድሕሪ ሰዓት 5 ወይ 6 ናብ ገዝኡ ዘብዘብ እናበለይ ዝኣቱ ዝነበረ ብእዋኑ ገዛ ከምእታው ግን በተኻል ወገን ናቱ ብልጫ ነይርዎ ሰብኡትን መንእስያትን ኣብ ገዛውቶም ተኣኻኺቦም ከዕልሉ ብዛዕባ ገሊ ይህን ምሂን ክብሉ ዝያዳ ዕድል ፈጢሩ እዩ جبهة تحرير عرمرم زبالو فوليات فترة تقادلتي ناب كبسام تيوم علو حزباوي وي شعبي زبالو كاب جبهة استفليو فولي عدكز تعدكو تقادلتي بعلا سميناو بحرن رئيس عدن تغل كيلو مبهال شعبيا اب عدتات كبسات رايوم عدكم شد زبالة حد والدالوهم تقميت دخام زي سمعهم ابزو علو زي حدر يميلومم اسمرا ابز حصير غزي خطقعوهم جبهة تحرير النباركا كله تقاطعيرهم مسترفو يبلومن انا تبهله بب غزاوتو عمر علالات نبره بتي امن اسيات اسمرا زنبره روسون هاجراو سمعيتن معبالتات سوران سرع الدرج كبيد سقات سلاز حدرو نهزب اسمرا كرعد فولي اهادو عفانن كم زامسلو اهادو تاتن اب غودناتات اسمرا موفار من اسيات كاسرون كحنقون فين كم زبلو جبره حبريتا زسنقو مجابريا حسوتقا ببزحتا قصيرهم توافرو بزد ما اتجزيتي كاسينكا زيت خدلو رقيقا كتأكبن كتعللن زي كاللو وان نبره ገዛውትና ናይ እዝኒዮም ተባሂሎም ዝሕመዩ ሓደ ሰብኣይ ነበሩ ንሶም መጽኦም እንተ ተባሂሉ
ዓብይ ይኹን ንእሽቶይ ቀልጢፍ እዩ ፋሕፋሕ ዝብል ንሶም ከዓ ኣብ ከባቢ ገዛውቶም ክበጽሑ ከለዉ ተፈሊጠለኹ ግድ ዝብሉ ኮይኖም የማነ ጸጋም ግልጽ እናበሉ በይኖም ጽምዋ ውሒጥዎም ሰላም ዝብሎም ሰብ ዘይብሎም ንገዝኦም ይኣትዉ እቶም መንእስያት ገዛውትና ንሶም ምስ ሓለፉ ካብቲ ተሓቢኦምሉ ዝነበሩ ወፂኦም ተኣኻኺቦም ጉጅም ምባል ይቕጽሉ ኣብ መፋርቕ ሰብዓታት ኣብ ውሽጢ ስመራ ፈዳይን ናይ ክልቲአን ውድባት ብዝፍጽምዎ ዝነበሩ ስርሒታት ኮነ ተጋደልቲ ሶሊኾም ብምእታው ብዘካይድዎ ዝነበሩ መጥቃዕታት ዝተዳህሉ ወታደራት ኢትዮጵያ መሬት ክጽልምት ከሎ ብራዕዲ ተዋሒጦም ተሸቑሪሮም እዮም ዝሓልፍዎ ነይሮም ፈዳይን ዘድልዮም ንብረት የውፅኡ እቶም ንመንእስያት ንሞትን ስቅያትን ኣሕሊፎም ዝህቡ ዕሉላት ሓሶውት ከዓ ብቐጻሊ ቀጻዕ ስጉምቲ ይውሰደሎም ነበረ ህዝቢ ስመራ ምሸት ብድምፂ ጠያይት ጥዑም ዳሃይ ገድሊ ይሰምዕ ነይሩ በቲ ክትኮስ ዝሓድር ድምፂ ጠያይት ድማ ሎሚ ደቅና በዛኣትዮም በቲ ወፂኦም እንታይ ኣውፅኦም ንመን ከቐቲሎም ዝብል መዓልታዊ ወረ ንዕላላት ደቂ ገዛውቲ የምቑ ነበሩ ተጋደልቲ ከም ንኹሉ መንእሰይ ንዓና እውን ፍቓደኛታት እንተኾንኩም ሳሙናን ሽጋራን የድልየና ስለ ዘሎ ገንዘብ ክንህበኩም ጽባሕ ገዚእኩም በዚ ቦታ እዚ ተምጽኡልና በሉና ዝተዋህበና መልእኽቲ መፈተኒ መተኣማመኒ ንቐጻሊ ዝግበር ርክብ ውድባት ምዃኑ ርጉጽ ነበረ ዝተዋህበና መልእኽቲ ከነብጽሕ ብተደጋጋሚ ግዜ ምስ ተመላለስና መ16 ትብል መጸውዒ ዋህዮ ተዋሂባትና ኣብ ኣስመራ ኮይና ብዓቕምና ክንሰርሕ ተሓቢርና ንማይ ድብነት ክንመላለስ ጀመርና ሓደ ግዜ ንውድብና ታይፒን ተድልያ ኢልና ብምሕሳብ ካብ ቤት ትምህርቲ ኪዳነ ምህረት ኣብኡ ዝሰርሓ ምስ ዝነበራ ደቂ ኣንስትዮ ተሓባቢርና ውፃእናያ ብመንገዲ ማይ ኣንበሳ ብጻሕናያ እሞ ወይኒ ዝተባህለት ብቐጻሊ ትረኽበና ዝነበረት ተጋዳሊት ክትሕጎሰልናያ ስለ ዝበልና ተኣማሚና ታይፒን ከም ዘምጻና ነገርናያ ወይኒ ግን በኣንጻሩ መን ኢልኩም ተምጽዋ ብናይ መን ፍቓድ ናብታ ዝነበረታ ዝመልስዋ ዝብል ዘይተጸበናዮ ዘረባ ስማዓትና ከመይ ጌርና ኢና መኾን መልሳ ኢልና ከነረድኣ ፈተና ንሳ ግን ኣቕቢጻ ግድን ክትምለስ ከም ዘለዋ ተሪር ትእዛዝ ሃበትና ንሕና ከዓ ድሌት እምበር ብስለት ኣይነበረናን ኣብ መንጎ ክልተ ነገራት ተቐርቂርና ንገብሮ ጠፋኣና ወይኒ ከዓ ኣብ ውሳኔኣ ጸኒዓ ምቕያር ኣበየት ኣማራጺ ስለ ዘይነበረና ሒዝናያ ተበገስና ቤን ኣቢልና ከም ንመልሳ ግን ተዋጠርና ሎሚ ክንሓስቦ ከለና ስለምንታይ ኣብቲ በረኻ ጉሒፍናያ ንገዛና ዘይንምለስ ዝነበርና ንብል እንተኾነ ናብታ ዝነበረታ ትመልስዋ ትብል ትእዛዝ ወይኒ ቤናይ ጉድለት ዲሲፕሊን ክትስገር ብኽንደይ ጸበባ ካብ ዋርድያታት ወተሃደራትን ነጭለባሽን እናተሓባእና مستن سرحتنياتات بيت تمرتي كيدان مهرت تردادينا نابتاز نبرتا ملسنايا إن عرقي خيد بمبارو أسمرا معالتاوي محلوي نقطات إنها توسخلا بتعك وتحدرات روندا مخاين أنفيبيان تانكتاتن ليتنك أترن بتصنع تحلونا برات إذا خلو نتوم مشات يخون بغتري مستقادلتي زرخبو زنور من إسيات نمكتان بعبيوغا نفداين تقادلتي أسبيبكا نمحزن زعلمنا برات أوشت اسمرا عفان إنا تبهلو زفلتو جوجل رعدي سيفيل فولكسواجن ماكينة حزوم فقدو تسرجع كلل إنا بلو كونتاتو دس نزيبلو من إسي عفينهم بموساد بزاس كحكح عجباب يقتلو نبرو
በዚ ድማ ቁጽር ዘይብሉ መንእሰይ ይሃለቕ ነበረ ነጭ ለባሽ ወሲኽካ ህዝብ ስመራ ነዚ ሁሉ መጻወርያታት ተሸቁሪሩ እናሕለፈ ህይወቱ ኣብ ኢዱ ጨቢጥዋ ካብ ገዝኡ ንስርሑ ይመላለስ ነበረ ከም ኩሉቲ በብዓቕሙ ዝሰርሕ ዝነበረ ሰብ ንሕናውን ዝተዋሃበና ተልእኾ እናፈጸምና ብዓቕምና ኣብ ውድባዊ ስራሕ ንነጥፍ ነርና ድሕሪ ነዊሕ ግን ኣብ ከባቢ ገዛውትና ኩነታት ናይቶም ናይ ጸላኢ ሓሳዊዮም ንብሎም ሰብኣይ እናሰከፈና ኸደ ዘይልሙድ ምልውዋጥ ገጽን ኣካይዳን ክንዕዘብ ጀመርና በይኖም ኣብ ኣፍ ደጊኦም ኮፍ ኢሎም ዘዝሓለፈ መንእሰይ ክርእዩ የምሲዩ ብምንባሮም ምንቅስቓስና ተዓዚቦም ከይጥርጡርና ስጋኣት ሓደረና ካብ ዝፈርሕናዮ እውን ኣይወፃናን መኪና ዓፋን ቅድሚኡ መደሽቶ ረጊጻቶ ዘይትፈልጥ ብሞንጎ ገዛውትና ክትሓልፍ ተራየት ነገራት ከም ዝተቀያየሩ ዝተባሃልና ኣብ መወዳእታ ወድ መምህር ረቂያ ሳልሕን ኣነን በረኻ ክንወፅኣልና ኢልና ወሰና ኮፍ ኢልካ ምጽባይ መፍቶ ሃሱሳት ኢልና ስለ ዝደምደምና ከይተቀደምና ስጉምቲ ብምውሳድ ድማ ዘድልየና ነገራት ከም ኮንጎን አንሶላና ዳሊና ንማይ ድብነት ናብ ወይኒ ነቐልና ጉዕዞና በመንገዲ ዓዲ ንፋስ ዝነበረ እቲ ጽርግያ በወተሃደራት ደርግን ወዶ ዘማችን ዓለቕሊቁ ነበረ ዝሓዝወን ቃንጫ ዝመስላ ኸላሽን ሳንጃ ተሰኺዕለን ሙሉእ ዩኒፎርም ቆቢዕ ወተሃደራዊ ጫማ ዝለበሱ ዘማች ወዴት ናችሁ በመባል ተሃዲድ ብዝመልኦ ኣዘራርባን ኣጠማምታን ነቲ ካብን ናብን ዝንቀሳቀስ ዝነበረ ህዝቢ የከላብትዎ ነበሩ ምስቲ ህዝቢ ተሓዊስና ክንሓልፍ ኣለና ኢልና ተረዳዳእና ትብዓት ሓዊስና ንሓድሕድ ብምጥማት ሓሳባት እናተለዋወጥና ተኺልና ንኺድ እናበልና ናብ ውሽጢ እቶም ወተሃደራት ኣተና ተፍትሽ ተጀመረ ናትና ደሓኒ ነይሩ ረቂያ ግን በቲ መቁምጣዕ ናይቲ ተፍትሽ ጥራይ ይሕለፈላ እናበልና ሻቅሎትና ብዛዕባ ጥራይ ኮነ ንሳውን ትገብሮ ይነበራን بخطور حرقان قطع بربر مسيلو عقلا صبيبوا نت مسرع تفتش كم زي ودا يلن ودي اسغرتو كلنا مسحلفنا دحان كون اسمرايلنا رفتا ان تسمعنا ماي دبنت بزحنا مسوين تراخبنا ግዜቲ ብዙሕ ናይ ዘይምትእምማንን ምክፍሓድን ኣሕሊፍካ ማሃብን ኩነታት ስለ ዝነበረ ኣብ ከተማ ተወዲቡ ዝሰርሕ ዝነበረ መንእሰይ ነንሓድሕዱ መልክዑ ከይረአ ገጹ ሸፊኑ ኣብ መንገዲ ይኹን ኣብቲ ምስ ወደብቲ ኣካላት ዝራኸበሉ እዋን ፋሒሉ ተፈናቲቱ ይጽበ ተራኡ ምስ ኣኸለ ኸኣ ምስቲ ዝራኸቦ ሰብ ይራኸብ ወይን ኸኣ ከም ዝመፀና ረአየትና እሞ ሰባት ስለ ዝነበርዋ ንዕኦ ማፋንያ ድሕሪ ነዊሕ ትጽቢት ናባና ቀረበት መምጽእ ምኽንያትና ምስ ሓተተትና ኩነታት ጽቡቕ ስለ ዘየለ ሜዳ ክንወርድ መጺና በልናያ ደሓን ጽቡቕ ጸገም የለን ግን ካብ ሰለስቲኹም ሓደ ክምለስ ኣለዎ ምኽንያቱ ዋህይኹም ሰብ ክህልዋ ግድን እዩ በለትና ካብ ሰለስቲና ክምለስ ዝኽእል የለን ብሓባሪና ክንወጽእ ዘለና ሓደ ኸባና እንተ ተመሪሱ ኣብ ገዛውትና ክነብር ኣይክእልን እዩ ኢልና ተማጎትናያ ከምኡ ዝበሃል ነገር የለን ግድን ሓደ ክምለስ ኣለዎ ኩሉ መስዋዕት እዩ ኢላቕበጸትና ኣብ ሓሳባ ምስ ደረቐት ከም ዘይከውን ተረዲእና ከመይ ንግበር ኢልና ሰለስቴና ኣብ ዝተኣተና ኣነን ወዲ መምህርን ተፈላሊና ሓዴና ክተርፍ ኣብ ጥርጣረ ስለ ዘእትወና ዝከኣል ኣይነበረን ግድን እንተኢላ ግን ረቂያ ክትምለስ ይኽበልናያ
رقيا بوجنا أنا مخمي جير أنا اسمه رقم لس جزاوتنا تملي سخة عبيك سفر إلى أقبس أتنا أمونجو حدا وحاليوتن ناي موزا دليتن تقرقيرنا نتشجر أم مفتاح كنردا أي كالنان زخونة كابانا زملس كجات موزق الشجرات فلوت نبرة دحرنا وحساعات جن نبرقيها صالح ودغنا رقيها ناس مراق ملس كابانا قتلن كلا أمونجو كلنا زنبرة سمعت بقالات كجلز زي كال كبير نبرة سأني حويني يمثل لون تاي وسينكم مسبلتنا بقى زي كون تخوينو رقيات ملس بلنا يا مو رقيات جوخي ركبناكم قدمنا إلى بحاتير زربا تسنابتتا رقيا نخلنا ببحد سعيمة إننا نبعت مسويني قديفاتنا بينا نسمرات بقست آنن ود ممهرن مسكالوت زلفو من اسيات قعزو قدل جمرنا كاب عد نفاس بقمقم إنا تقعزنا سألمت كبل كالو بلازا حالفنا نخازينا مرحنا نحنا قوا نابين خيد كم زلنا يردأنا ينبرن سألماتي نيرو مايك هرم دبن بن سلز بلقاء نتسألمات زيادة أتسألميتو نبره نقهو آبس مرا مقب مسلخفنا زرخبنا يوي نبرن مستي زبزب زتحوسو قعزو بتقميت حالف بلنا معسينا نعرف إنا بلنا أي هي زخونا ماي أبزباننا تقعوه قعزونا جن أيق أرزن كتور باقي مقدال سلز نبرنا جن تسأممنا ماي إنا نكتكتنا كوازين مسبس احنا نابحنتي حوز برهاتا جزا تقوينا أتنا أبوز أنحنا أنستي وايدك أي إنا بلا حوي كنسحن عديمن كابتي كرديدنا يو زنبرنا قري كم نقلاقل قبرها دحر حد إرقزي تبقسو تبعلنا اتقعزو كأتسأل خوينو بتتميت بتقري كارنشم توسيقوه كساب وك زاقر نبت احمررنا زاقر مساعدنا مقبن مدك اسن كركب تهانتنا مستوم كأدمينا زمسو حدث تحويسهم درار مسك قربولنا سألولو زمسل حاجج زبل ودعكر تفتفيتو كمبلع وسن تبلنا كما يروخ ورد كابزو علنا يومالي سوغادتنا كم ويلنا كنحدر سلا زين قل نابت قزاوتنا خيديلنا عب حدا قزاكو حكيحنا حدست مخانان مقبي كم زدلنان مسحبرنا يوم حانت الداك اجان شهن قربتلنا اتقزا دكواني نيرو كبدنا ملينا كابت دكوان شكورن تمرن قزينا نابتين كبلو زنبرنا تمليسنا كندك استدالنا بقري كرديدنا جن كندك سايك علنان كم زي وقي حلن مريت لنفسي لا وقحت نصبحيتو بسابور فلفل جيرنا نسلمونا قنبتسح بزي ماين مقبن نويح توقعزنا مستي لمد زي نبرنا مخانو كل سب بدخامن سم ماين زك بالدليه قالي أمون زودقو نيرم نتهم زودقو تسكموهم تبايلو عبر سدخامنا زودق سب إنا تسكمنا قعزونا قد سألنا فلمانا بمخانو اتقعزو أزيو خبيد نبره موت حافظ إنا بله روبا سلمونا أتنا تقو عزاي وحز ما يمسرائي بويا نابتروبا درقم بله اتوم مرحتي نزم سرائيو بويا مسيوم يالا وطو تخيلكم كتسلو بلونا نتماي إنا رأنايو كابو كينيسات تخلكيلنا قونو تراح نخيد نبرنا تحتاي سلمونا مسبت احنا جن كنست تفقدلنا أبتو وحزي كوفيلنا كم زناي كبتي نزماي حنففا بلنايو جن كتور تسمئي سلاس أنحنا قلت إفنا خنروي كالنان كبدنا ماي مليو كأم بي بلا مقب سلمونا خاء كاب تقدمي يستقرب لنا زقدده اتاود دعكر كاب مغلق توت كلا دحنت مسلك كامو ناب بوج مستغيرت جن سأولولو تمثل كمي جير كاخت بلع
كساب مهجار زمص بتي كاب دكان زغزعنايو تمري شكر غيرنا كلتا معلت نفسنا علينا بدحريو زهجر تهجرو تعلمنا ناب ببينو احدوتات تمديبنا تفلالنا ابناي سمهر متقعتي انا برجيت 7 يوسف كا اب كبيد براتن كلنا اباص تراخبنا دحر مزلاغن يوسف اب جنبار سميناوي مبرق ساحل انا غا اب جنبار نقفا سلازحلفنايو اي تراخبنان ناب قدلي كاب نوص ابز تفلاليه جنبارن احدوتاتن تمديبنا نسرح سلازنبرنا بزيك حد اوان نحصير غزي ገጽ ንገጽ ተራኸብናላ እዙሁል ዓመታት بمعدو معدو كي تراخبنا حلفه اتا ودابيتنا ويني بزنبرا بقعتن تبعتن تاشعي زوريا كادر كتمهار مسكدت ابشعن شعتميتن 78 صلاي بغرو سرناي سلازوفره اتن اباص عريدن زنبرا احدوتات حزباو غنبار ندو كخدا تاشعي زوريا كادر كا بوتن كتكؤو توسنه اتوم كادرات اباص مسعردو صلاي حيال وفري ببازع سلاز جمره ابت مداركت زينبرو نايت حنانق كينات ويني بجግንነት ተሰውት رقيا صالح ግን ናብስ መራ ድሕር መምላሳ ኣብ ሜዳን ከለና ብዛዕባ ዝኾነ ሓበሬታ ይነበረናን عربي 24 جنبوت شحنت 991 أنا مستزنبركو أحدو كفل سراويت سوسان حدن بمارجة دستعينه كاب جندع سيد الشبس احنا سراوي درج فقدو فحفحيلو براتون عتكون النادر بيه نفسون مدحان اقرو نابز مرحو يسقوم نيرو كل تقادا لايدما نتزهدم زنبر الصلائي انا قرمن انا تقرقن اب افدغس مرابصه نايت كله زهدمن زمارخن زنبر سراويت ادقن برتن اب بلوكوس مرا بيت گرگش تخميرو يمانه صقام صرغيا بوتادراو ادقي مرአይ نبرون اتي نناصنت انا تقالسه بزيكا كسو انبر ناصنت كريايلو نحنت قاليت ونا حليمو زيفل تغادالاي بصعرون مخطون اب افدغ ناصنت بصحه بحق دينا صنت كوينو ناي كله تغادالاي زربا نبره ابلوكوس مرا كابتا زنبركوا مارچدس ورديله ابت صرغيا گله ነገር كري دلخو مريت مسيكوان تنبره ورحوت اسلز نبرت گن بقربا سب كتللي زشگراي نبرن حاده نويح قطن زبله چعام افرو راديو بي ار سخفيتو هاندست اب ايدو حيزو هالو كبل سمعكو انا كابتز تخمر نبرت گله ነገር كلعل نسو ناباي گصو قوليح كبل كلتينا بمستاوقحتا گص نگص عينن عين تطمامتنا ودما مردي خطا كباري كتامنو زصقم اغاطاميو دحري نويح گدلاوي هوتن مفللاين اب الته ناصنت اب افدگس مرا بمرخبنا كلتينا تحواويفنا مفللاي ابنا بحاده بلوكو صيناس بحاده بلوكو نابتا توليدنا زعبنا لا اسمرا تمليسنا حرق لمعالتات نتا نمسواتي زملسنايا رقيا صالح دهايان مقواريلنا بحبارات اياغنا رقيا صالح كابانا تفانيا
ናብ ኣስመራ ምስ ተመልሰት ብቐጥታ ብመንደፈራ ጌራ ናብ ተሓኤ ከም ዝተሰለፈት ኣረጋገጽና ካብኡ ንወፃ ሃገር ከይዳ ሕጂ ግን ካብ ወፃ ሃገር ዓዲ ኣትያ ኣብ ቪያጅዳ ትነብር ኣላ ኢሎም ሰባት ገዛ ምስ ሓቦርና ምስ ወድ መምህር ተቀላጢፍና ናብ ኣምራሕና ኣፍታ ዝተሓበረትና ካንሸሎ ኻኩሕና ማዕጾ ክፍት ምስ በለ ረቕያ ረኸብናያ ሰለስቴና ተሓቋቂፍና ቀዘዝና ነቲ ኣማይ ድብነት ክንፈላለን ከለና ዝነበረ ስምዒት ዘኪርና ተደፋነቕና ንናጽነት ኢልና ወፂና ናይ ዕድል ነገር ኮይኑ ድማ ኩልና ኣብ ናጽነት ተኣኻኸብና علنا ندو حدقي علنا ندو حدقي تاريخ جبنا وحسبلني علنا ندو تاريخ نقول تحملني تاريخنا تاريخي ودرو تقول عيد علمنا نصور نحدث الحين حجي كنا نقدم شمنا زيت مربعين مليش قادة يحضر عنه ما تخلي